السلام علیکم دوستو، اے میری ویڈیو ہے سردار محبوب خان لنگاہ واسطے۔ الحمدللہ، او وی ٻہوں چنڳے کم کریندے رہ ویندے، اوکوں سوشل میڈیا دے اتے ݙیہدے رہ ویندوں۔ اے جتنی وی دوست کھڑن، سارے محبوب لنگاہ دے فین ہن، اور اے سارے دوست محبوب لنگاہ کنے وی ایہا ریکویسٹ کریندن کہ سردار صاحب، اللہ تعالیٰ تیکوں عزت ݙتی ہے، تیکوں شہرت ݙتی سی، تیکوں پیسہ ݙتے سی، اڄ اللہ دے ناں دے اتے اڄ اگر توں خرچ کریسیں، اللہ تعالیٰ تیکوں ایں ہک دی بجائے تیکوں 10 واپس کریسی۔ سخی سرور روجھانی روڈ دے اتے اللہ تعالیٰ دا گھر بݨدا پئے، مسجد بݨدی پئی ہے۔ ایندے وچ جتنی وی دوست نماز پڑھسن یا انہاں دے ٻال ٻچے قرآن پڑھسن، حفظ کریسن، ایں چیز دا تیکوں اللہ اجر ݙیسی۔ میں ولا ہک دفعہ مخاطب ہاں سردار محبوب خان لنگاہ واسطے کہ سردار محبوب خان لنگاہ، اساں ایں ویڈیو دے وچ میں اپݨا جاز کیش اکاؤنٹ نمبر وی انہیں دوستاں دا ݙیساں۔ اگر توں جاز کیش کشے بھیجݨ چاہے وی بھیج سڳدیں۔ اگر توں اپݨی ٹیم بھیج تے کشے اتھاں اگر کوئی تحقیق کرݨی ہے، اگر تاں کوئی ویریفیکیشن کرݨی ہے، تاں کہیں قسم دی کوئی تحقیق کرݨی ہے، توں اپݨی ٹیم بھیج۔ سخی سرور روجھانی روڈ دے اتے اللہ دا گھر بݨدا پئے، تیں کنے حسب توفیق جیڑھی کشے تھی سڳے۔ اساݙا کوئی قرضہ نہیں، اساݙا کوئی زور نہیں۔ اللہ پاک جیڑھی تیکوں توفیق ݙیوے، جتنا تیݙی ہستی ہے، توں ضرور ایں اللہ دے گھر دے وچ توں ضرور اپݨا کوئی نہ کوئی حصہ رلیسیں۔ اساں کہ ہیں وجہ کنے اساں ویڈیو پیغام بݨاؤں تاکہ اپݨا سردار محبوب خان لنگاہ تک ویڈیو پہنچ ونڄے، اور ویڈیو پہنچݨ دے بعد ساکوں امید ہے، ساکوں یقین ہے تیݙے اتے، تیں کنے جتنا حسب توفیق تھی سڳسی، توں ایں اللہ دے راہ دے اتے ضرور خرچ کریسیں۔ دوستو، ایں ویڈیو پیغام کوں زیادہ شیئر کریسو، سردار محبوب خان لنگاہ تک ویڈیو پہنچݨی چاہیدی ہے۔